السلام علیکم دوستو، کیا حال ہے؟ امید کریساں کہ تساں خیر و خیریت نال ہوسو۔ دوستو، اڄ دی ایں ویڈیو دے وچ تہاکوں میں ہوا ݙکھیندا پیاں، جیڑھی کہ اڄ ٻہوں تیز گھلی کھڑی ہے۔ ہک تاں سردی ہے، اتوں اڄ اے زیادہ ہوا چلی کھڑی ہے۔ تاں دوستو، آؤ آپاں تہاکوں ݙکھینے ہیں ہوا تے نال دیہاتی ماحول۔ تے دوستو، آؤ کرینے ہیں ویڈیو شروع۔ تے دوستو، ویڈیو شروع کرݨ توں پہلے ہک چھوٹی جہی ریکویسٹ ہے، مزید ایں طرح دی ویڈیو ݙیکھݨ دے کیتے چینل کوں، میں خود ہوا اݙیندی، مزید ایں طرح دے ویڈیو ݙیکھݨ تے چینل کوں سبسکرائب کرے تے ویڈیو پسند آوے تاں ویڈیو کوں لائک کرے۔ دوستو، آؤ کرینے ہیں ویڈیو شروع۔ دوستو، ٻہوں ہوا چلی کھڑی ہے، ٻہوں۔ بڑی سردی ہے اڄ۔ ݙینہہ وی نکلیا کھڑے تے اݙوں اڄ ہوا گھلی کھڑی ہے تے ایں ڳالھوں سردی بڑی کھڑی ہے، ٻہوں۔ بڑی ہوا ہے، ٹھڈی ہوا ہے بڑی، بڑی۔ تاں دوستو، امید ہے کہ تہاکوں اڄ دی وی ولاگ ویڈیو ٻہوں ہی پسند آئی ہوسی۔ دوستو، اگر اڄ دی ولاگ ویڈیو پسند آئی ہووے تاں ویڈیو کوں لائک کرݨ نہ بھلائے تے مزید ایں طرح دے ولاگ ویڈیو ݙیکھݨ دے کیتے چینل کوں سبسکرائب کر تے نال گھنٹی دے نشان کوں ضرور پریس کرائے۔ اوندا فائدہ اے تھیسی کہ میرے روز دے آوݨ والے انفارمیٹو ویڈیو دا نوٹیفکیشن سب توں پہلے تساں تک وی۔ انفارمیٹو ویڈیو ایں ڳالھوں آکھیا کیونکہ دیہات دے وچ کیا گزردی پئی ہے، کیا تھیندا پئے، میں انہاں the information ہی تہاکوں ݙیندا رہنا۔ ایں ڳالھوں انفارمیٹو ویڈیو آکھیا۔ دوستو، ایں ویڈیو دے وچ ݙیو اجازت تے آپاں ملدے ہیں ٻہوں جلد ہی اڳلی ویڈیو وچ۔ خدا حافظ۔